السلام علیکم دوستو، اڄ سویر کنے جیڑھے دوست میݙو رابطہ کریندے پئن کہ برکت بھائی، ڈیرہ غازی خان وڈور دی جیڑھی نیں وے اندی پئی ہے یا کائنی اندی پئی۔ دوستو، میں ایں ٹائم ڈیرہ غازی خان پہنچ ڳیا اور ڈی جی کنال دے اتے کھڑا تھیا، پل دے اتے تساں ݙیہدے پئے ہوسو، لیکن میری کوشش یہ ہے کہ میں اتھے ہی پہنچ کے جیڑھی سخی سرور روڈ، وڈور دی پل ہے، اوں جاہ تے ونڄ کے پوزیشن ݙیکھ کے تہاکوں ݙساں۔ ایں ٹائم دوستو، ہݨ ایں ٹائم میں روانہ تھیندا پیا ہوں پل دے اتے، وڈور والی پل دے اتے ونڄ کے اتھے پوزیشن ݙیہداں دی جیڑھی نیں وے کتنا کیوسک پاݨی ہے، ڈھیر ہے، تھوڑا ہے کہ نقصان کہیں کوں ݙیندے، نہیں ݙیندا، پاݨی نیں دا زیادہ ہے، وڈور نیں دا پاݨی زیادہ ہے یا تھوڑا ہے، کتنا ہے، جتنا وی ہے، جیڑھے جیڑھے دوست میݙو فون مریندے پئن، سعودی عرب کنے وی، دبئی کنے وی، دوستو، میں اتھے ونڄ کے موقع تے پوزیشن ݙیکھ کے تہاکوں ݙسینداں کہ وڈور جیڑھی نیں وے اوندا پاݨی کتنا ہے، ڈھیر ہے، تھوڑا ہے، جیڑھا پوزیشن we ہے۔ ڈیرہ غازی خان کنے میں نکل چکا ہوں، اڳوں تے ویندا پیاں، پل دے اتے پہنچ کے جو پوزیشن ہے میں اپݨے بھراواں کوں ݙساں۔ نیاز نہیں، شکریہ۔ بس، بس۔ وڈور دا جیڑھا سیلابی ریلا ہے، کتنا ہے، کتنا کائنی۔ میں ایں ٹائم سخی سرور روڈ، جیڑھا اتھوں پل ہے نا، سخی سرور روڈ تے جیڑھا پل ہے وڈور والا، میں اوں جاہ دے اتے کھڑا موجود ہاں۔ لیکن ڳالھ ہے، جیڑھے لوک میکوں فون کرے پئن، جیڑھے دوست احباب سعودی عرب، دبئی کنے یا ایں علاقے دے وچوں، چٹ سرکاݨی دے وچوں، میموری دے وچوں، وستی لشاری دے وچوں، وستی جاجانی دے وچوں، جیڑھے دوست میکوں فون پئے کریندن کہ برکت بھائی ݙسو کہ وڈور نیں دی صورتحال کیا ہے۔ میں سارے دوستاں کوں گزارش کرݨ چاہنا کہ دوستو، ایں ٹائم جیڑھا وڈور دی نیں وے، ایندا پاݨی بالکل کجھ ہے کائنی، تھوڑا ہے۔ اے تساں اے ݙیکھ سڳدے وے، ایہو پاݨی ہے تھوڑا جیہاں، مطلب ہے کہ ہک چھوٹی جہی نہر جتنا پاݨی ہے، اے نقصان نہیں کر سڳدا۔ اللہ معاف کرے کہ اتے بارشاں تھیندیاں پئن، ݙسیندے پئن کہ گھنٹے ݙو دے بعد یا یعنی کہ 4، 5 وڄے اوں ٹائم کوئی سیلابی ریلا آوے تاں وڈور دا آ سڳدے۔ فی الحال کوئی خطرہ کائنی۔ میں اتھاں میموری کنے ایں جاہ تے آن پہنچا صرف ایہا پوزیشن ݙیکھݨ واسطے اور تساں دوستیں کوں براہ راست ݙسݨ واسطے، کیونکہ میں کہ اتھے پہنچ کے میں ݙساں دوستیں کوں جو پاݨی نیں دا کتنا آندا پئے۔ وڈور دا اے پاݨی وے، لیکن تھوڑا جیہا پاݨی ہے، ایندے وچ کوئی خطرہ ہی کائنی۔ سارے دوست پریشان وی نہ تھیوو، کوئی ٹینشن کائنی، کوئی خطرہ کائنی، پاݨی بالکل تھوڑا ہے، اللہ پاک دی مہربانی دے نال۔ باقی اللہ پاک اڳوں بچاوے، جیڑھے شدید بارشاں تھیندیاں پئن، اگر بعد وچ کوئی ریلا آ سڳدے تاں اوندا میں کجھ نہیں آکھ سڳدا۔ فی الحال جیڑھا کجھ تساں ݙیہدے پئے وے، پاݨی ایہو کجھ ہے، نہر جتنا صرف پاݨی ہے، باقی کجھ ہے کائنی۔ اے پاݨی تساں ݙیکھ سڳدے وے، اے تھوڑا جیہا پاݨی آندا پئے نہر جتنا۔ دوستو، باقی کوئی پاݨی شاݨی کائنی۔ جیڑھے لوک افواہیں پھیلیندے پئن، او غلط ہن، لیکن اتنا زیادہ پاݨی بالکل کائنی، تھوڑا جیہا پاݨی ہے نہر جتنا۔ اگر ایندے بعد دا میں کجھ نہیں آکھ سڳدا، ایں ٹائم تک ایہو پاݨی ہے، لیکن بالکل تھوڑا ہے، کوئی خطرہ کائنی۔ مہربانی، شکریہ، thank you.